سنڌ ورسٽي مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو ڄڻ سو پٿر ٿيو وڃي. هان هتان جا سفيدا ٿا گايو وجهن، هان هتان موتيء جون ڪليون به کڻو. هڪڙو گل مهر سندس چوٽلي ۾ هڻو، هو ڪيڏي نه سهڻي اٿس سوڀيا، هو جا منهنجي خوابن جي آ ساڀيا. هو مون کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي، جيڪا هٿ ڇا نظر سان ٺريو ٿي وڃي، ڇا چئون هو دل سان ڪجهه ڪريو ٿي وڃي. ڏينهن ڏٺي جا هٿيارن سان لٽيندڙ بلڪل اسان به ٻڌا آهن وڏا ڌاڙيوال مگر هو ڌاڙا هڻي ٿي دلين تي جو نظرن ئي نظرن ۾ ڌاڙا هڻي ٿي ملي نٿو سگهه. هو جا مرڪڻي موهڻي ڇوڪري سا وڏن وينٽريڪلس ۽ آريڪلس جي وچ مان سڌا سنس وينوسس تي هٿ ٿي وجهي مروڙي ڇڏي ٿي والو هرٽ جا هو جا هر روز هڪ نئين ڍنگ سان دلين جا در ٻيڪڙيل اکيڙيو ڇڏي ڏاڍن ڏاڍن جا ڇڪا ڇڏايو ڇڏي. هن کي ڀيٽيون ته ڀلا ڪنهن سان ڀيٽيون، جي ٿا ڀيٽيون ته خدا سان ڪفر ٿيو وڃي. سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو ڄڻ سو پٿر ٿيو وڃي.